السلام عليڪم محمد صديق مٺو وارو بالا موضوع آمد با سعادت سرور ڪونين حضور صلي الله عليه واله وسلم جن آمد با سعادت حضرت محمد مصطفيٰ صلي الله عليه وسلم احمد مجتبيٰ صلي الله عليه وسلم اهو آهي مهينو ربيع الاول جناب رحمت العالمين 12 تاريخ اهو آهي مهينو ربيع الاول. آمد با سعادت محمد مصطفيٰ صلي الله عليه وسلم احمد مجتبيٰ صلي الله عليه وسلم اهو آهي مهينو ربيع الاول. جناب رحمت العالمين 12 تاريخ اهو آهي مهينو ربيع الاول. نبي اڪرم صلي الله عليه وسلم جن کي خالق عالم پنهنجي عظمت ۽ جلال نوريء سان پيدا ڪيو. نبي اڪرم صلي الله عليه وسلم جن کي خالق عالم پنهنجي عظمت ۽ جلال نوريء سان پيدا ڪيو. سندن صلي الله عليه وسلم جسم مبارڪ جو پاڇو نه هو. اهو آهي مهينو ربيع الاول. آمد با سعادت محمد مصطفيٰ صلي الله عليه وسلم احمد مجتبيٰ صلي الله عليه وسلم اهو آهي مهينو ربيع الاول. جناب رحمت العالمين 12 تاريخ اهو آهي مهينو ربيع الاول. حضور اڪرم صلي الله عليه وسلم آمد با سعادت ٿيڻ شرط جسم مبارڪ مان اهڙو حضور اڪرم صلي الله عليه واٰله وسلم آمد با سعادت ٿيڻ شرط جسم مبارڪ مان اهڙو نور ظاهر ٿيو جنهن سان سڄي ڪائنات منور ٿي وئي. اهو آهي مهينو ربيع الاول. آمد با سعادت محمد مصطفيٰ صلي الله عليه وسلم احمد مجتبيٰ صلي الله عليه وسلم اهو آهي مهينو ربيع الاول. جناب رحمت العالمين 12 تاريخ اهو آهي مهينو ربيع الاول. پيغمبر آخري زمان شهنشاهه عرب و عجم پيدا ڏيو. پيغمبر آخري زمان شهنشاهه عرب و عجم پيدا ٿيو 20 اپريل 571 عيسوي اهو آهي مهينو ربيع الاول. آمد با سعادت محمد مصطفيٰ صلي الله عليه وسلم احمد مجتبيٰ صلي الله عليه واٰله وسلم اهو آهي مهينو ربيع الاول. مسلمان حضور صلي الله عليه واٰله وسلم جن جي شان ۾ ميلاد جون محفلون منعقد ڪري مسلمان حضور صلي الله عليه وسلم جي شان ۾ ميلاد جون محفلون منعقد ڪري حضور صلي الله عليه وسلم جن جي آمد جا جشن ملهائيندا آهن. اهو آهي مهينو ربيع الاول. آمد با سعادت محمد مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم احمد مجتبيٰ صلي الله عليه واٰله وسلم اهو آهي مهينو ربيع الاول. جناب رحمت العالمين 12 تاريخ اهو آهي مهينو ربيع الاول. محمد بن عبدالله والده ماجده حضرت بي بي آمنه عليه السلام جي محمد بن عبدالله والده ماجده حضرت بي بي آمنه عليه السلام جي مڪي معظمه ۾ دنيا ۾ جلوه گر ٿيا. اهو آهي مهينو ربيع الاول. آمد با سعادت محمد مصطفيٰ صلي الله عليه وسلم احمد مجتبيٰ صلي الله عليه واٰله وسلم اهو آهي مهينو ربيع الاول. جناب رحمت العالمين 12 تاريخ اهو آهي مهينو ربيع الاول. ڪسريٰ جي ڪوٽ جا ڪنگرا ڪري پيا ظهور قدسي. ڪسريٰ جي ڪوٽ جا ڪنگرا ڪري پيا ظهور قدسي. آتش ڪدا وسامي ويا ان معجزي جي خبر پئجي وئي. اهو آهي مهينو ربيع الاول. آمد با سعادت محمد مصطفيٰ صلي الله عليه وسلم احمد مجتبيٰ صلي الله عليه واٰله وسلم اهو آهي مهينو ربيع الاول. جناب رحمت العالمين 12 تاريخ اهو آهي مهينو ربيع الاول. سڄي دنيا جا ڪليسا ۽ غير الله جي عبادت سڄي دنيا جا ڪليسا ۽ غير الله جي عبادت ڪرڻ جا مقام ڊهي پيا. اهو آهي مهينو ربيع الاول. آمد با سعادت محمد مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم. احمد مجتبيٰ صلّي الله عليه واٰله وسلّم، اهو آهي مهينو ربيع الاول، جناب رحمت اللعالمين 12 تاريخ، اهو آهي مهينو ربيع الاول. پاڻ ڪريم صلّي الله عليه وسلّم جن جي آمد باسعادت سان ڪيترائي اهڙا واقعا سندن پاڻ ڪريم صلّي الله عليه واٰله وسلّم جن جي آمد باسعادت سان ڪيترائي اهڙا واقعا رونما ٿيا جيڪي حيرت انگيز هئا. اهو آهي مهينو ربيع الاول. آمد باسعادت محمد مصطفيٰ صلّي الله عليه واٰله وسلّم، احمد مجتبيٰ صلّي الله عليه واٰله وسلّم، اهو آهي مهينو ربيع الاول. جناب رحمت العالمين 12 تاريخ، اهو آهي مهينو ربيع الاول. رب العالمين الله سائين مٺوء جون آسون اميدون پڄائي تون. رب العالمين الله سائين مٺوء جون آس اميد پڄائي تون. واسطي مآب حضور اڪرم ڪريم صلي الله عليه واٰله وسلم جن جي اهو آهي مهينو ربيع الاول. آمد باسعادت محمد مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم، احمد مجتبيٰ صلي الله عليه واٰله وسلم، اهو آهي مهينو ربيع الاول، جناب رحمت العالمين 12 تاريخ، اهو آهي مهينو ربيع الاول.